میڈیا ءَ جاگہے عکسے گندیں، جاگہے ویڈیوے گندیں، جاگہے مردمے گپے۔ شما مصیبت و ایشی کہ شما وتی گپا کنے، شما آرام اچ مخلوق نہ گندے، بلوچستان نہ گندے، وتی واسطہ زندہ۔ دل جان، پہل کن، من کرا وہد نے کہ من پدا کسے انٹرپٹ بکن و پدا من پدا گپ دیر برو، من پمیشکا ترا ریموو کو، ترا چہ پہلی لوٹاں سنگت، باز باز منتواراں۔ جی تو سنگت، ریموو من مکتیں کہ بڑا ما تو جواب نہ دیاں۔ تو یہ چیز بے فکر بو۔ من بازیں جاگہے تو زاناں کجا جواب دیگی ہیں، کجا خاموش بوگی۔ دل جان گپے جتگا تو بشتے۔ آئی دل گپے اتکگا۔ بلے جتگ تی۔ باقی کستیں ما تی سرحال دی کمکے دلا گو کہ بیا ہاں ہبر بکناں، بلے شمئے گپاں گوش دارگا اتاں، تاکہ منی کرا اشی بابت ءَ چشیں معلوماتے نی۔ عکسے کہ ما دیتا یا ویڈیوے ما دیتا یا جاگہے کستیں سوشل میڈیا ہما چیزے دیتا، آ و شما درستاں دیستگاں کہ شما درو سوشل میڈیا توکا ہوار گوں۔ بلے چوناہا سرحالے کہ بی، آ ہنچی چیزے بہ بی کہ آئی ءَ چیزے مردم بسکی چہ یکے دومی ءَ، یکے گپے جن، دومی گوش داری، ضرور یکے دومی ءَ چہ مردم چیزے نہ چیزے سکی۔ برزا تئی بلوچ یونائٹ فار سروائیول، ایشی سرا گپ باز بوت کت کن۔ ایشی سرا اگاں گپ بہ بی گڑا سیلاب و کینسر و ڈیرہ غازی خان و کوہ سلیمان و شال و گوادر و درستانی سرا گپ بوت کن، ایشی تہا درہا کایاں۔ ما گوشیں کہ اے سیلابے یا کستیں توپانے یا ہرچی کہ آپتے وغیرہ، اے کستیں ریاست نیمگا چے مئے واسطہ تحفہ۔ گڑا منی خیال ءَ مستریں سروائیول کہ مئے ہستیں، آ دگہ نیمگی آئیں۔ سیلابے اتک شو، 10 مردم مو، 20 مردم بے لوگ بو، 30 مردم کستیں ماہی ءَ تکاپا بو، پدا چودا چہ بعد بیماری پہلے، ملیریا ءِ، مکسکے، بگر بدارے۔ بلے اے دائمی نہ ہاں، اے رواں ہلاس باں۔ تکلیف مردم بی، بلے یک وہدے چوشیں کہ اے کٹاں۔ بلوچ ءَ یک انچیں جیڑہ دیمپانے کہ آ نہ کٹگائیں۔ آئی کٹینگ باقی دوازیں مسئلہانی حل بوت کت کن۔ نوں باید ہمیشیں کہ واقعی راستے کہ وہدے چوشیں جیڑہ باں، ہما ایٹ اے ٹائم، وقتی طور پر ترا بازیں کارے کنگ لوٹی کہ تو وتی مہلوک ءَ کمک بکنے، وتی مہلوک ءِ دست ءَ بگرے، وتی مہلوک ءَ چہ اے جیڑہ ءَ برکینے۔ بلے فوکس باید ہمیشیں کہ کلیئر بہ بی۔ فوکس ہمے چیزے سرا بہ بی کہ بلوچ ءِ مستریں جیڑہ کجام ایں۔ بلوچ آ مسئلہ ءَ چون گیش گیوار کن، آ جیڑہ ءَ چون ہلاس کن۔ و آ جیڑہ، من نزاناں من نام ءَ بگراں مگراں، کلیئریں گپے، وتی جیڑہ ءَ درست زانیں کہ مئے جیڑہ کستیں قومی غلامی ایں۔ اور قومی غلامی ءِ سرا کستیں ما چیچو حد ءَ تک یونائٹ بوگا ایں یا مئے توکا کستیں اتحادے و اتفاقے آیگے گنجائش ہا۔ اے سجیں چیز کستیں انچیں کہ اشانی سرا گپ ءِ گنجائش ہا و باید ہمشیں گپ بہ بی، بار بار بہ بی، ہمک روچ بہ بی، تانکہ یک کستیں چیزے دیما بہ اور بازیں چیز بگیشاں کہ اگاں مرچی کستیں بلوچ درمیان ءَ چو نااتفاقی ہا، دوری ہا، عدم برداشت ہا، گڑا آ ہر کسی واسطہ عام پہم بہ بی، ہر کس آئی ءَ سرپد بہ بی، ہر کس بزانتے۔ وقتی کہ یک مسئلہ تئی سمجھا نئے، آ وقت تک آئی حل کنگے چہ تو چی توقع اوست دارگ، منی خیال ءَ بیوقوفی ہے۔ تو یک مسئلہ ہما وقت حل کت کنے، یک جیڑے ہما وقت گیشینت کنے کہ آ مسئلہ تی سمجھا بے، آ جیڑہ تی سمجھا بے۔ تو ڈاکٹرے نہ ئے، تو بیماری ءَ سرپد بوت نہ کنے، وائرل انفیکشن ءِ، وائرل انفیکشن ءِ ٹریٹمنٹ چون کنگی، اے چیز ءَ تو نہ زانے۔ من چہ تو چہ اے توقع بداراں کہ یک بیماریں مردمے من تئی کرا راہ داتا، آ علاج بی واپس کے، گڑا بزاں ما سکیں غلطیں راہے گپتہ۔ نوں ہمے وڑا تا وقتے کہ عام مخلوق اے چیز ءَ سرپد نہ بو کہ مرچیگیں انوں استیں وہدے توکا بلوچ ءِ درمیان ءَ سیاسی حوالہ ءَ اگاں دوری یے ہا، اگاں نااتفاقی یے ہا، اگاں یکے دومی ءَ سرپد نہ بوگے ہا، ایشانی کہ استیں سبب چی انت؟ اے چیز ڈیبیٹ بہ باں۔ پدا انچیں یک تاثرے مخلوق چست کن کہ واجہ پاد چک و کائی۔ پاد چک و کائی ءِ ہمے کانسپٹ و ہمے تھیوری کہ ہستیں، اے منی سمجھا نہ اے۔ اگاں یک گیشینتی کاں و ما منتوار باں کہ ہمے پاد چک و کائی چی یے چوناہا۔ بازیں مردم گوشی واجہ، وت مہ وتا برات بے، بنندے، پاد چک و کائی مکنے۔ نوں یک مسئلہ کہ ہستیں، آ مسئلہ دیما آرگ، آئی کہ ہستیں ہما اصلی پوزیشن ءَ گوں گیشینگ، منی خیال ءَ پاد چک و کائی نہ اے۔ ہاں، یک چیزے بوت کت کن کہ یک مسئلہ آئی پیدا کنوک من ممتاز ایں، آ من جوڑ کتا، آ من تنگے تک داشتا یا حل بوگا نیلگا ہاں۔ نوں اگاں آئی سرا گپ بہ بی، یک چیزے بوت کت کن کہ من ایکسپوز باں۔ منی راز پاش بی، من مردمانی کہ استیں دیما کایاں، من گیشاں۔ من و کوشش ظاہریں کناں کہ من مگیشاں۔ من ظاہریں کوشش کناں کہ منی راز پاش مبی۔ من ظاہریں کوشش کناں کہ وڑے نہ وڑیا مخلوق ءَ را من ہمے وڑا دروگیں اندازیا رد بدیاں، تسلا بدیانی، چونکہ بکنانی، وڑے نہ وڑے من وتی وقت ءَ بگوازیناں۔ مئے دیما مرچی کہ استیں ہدایت الرحمانی مثال موجود ایں۔ ہدایت الرحمن وتی سیاست ءِ بنگیج جماعت اسلامی ءَ چو یلہ دے، آئی ءَ سک دیریں، بلے جماعت اسلامی ءَ ہر ٹیم کہ ووٹ ءَ اوشتاتا، واجہ ءِ ووٹ 17 بوتگاں۔ نوں بنداتی کہ استیں کو چہ گاریں بیگواہیں مردمانی سرا اور پدا کموکے دیما شو کہ استیں ہمے چیک پوسٹانی سرا بلوچ ءِ تذلیل، چودا چہ کموکے دیمترا شو، بارڈر، پدا کہ استیں زر، اے ہنچیں مسئلہ آں کہ اے بلوچ ءِ اوورآل مسئلہ آں، پریسنگ مسئلہ آں، ہنچیں مسئلہ آں کہ اشاں بلوچ ہمے سرپد بی کہ اشانی حل بوگ المی ایں۔ اے حل مباں، اے بلوچ ءَ را تاوان دیاں، بلوچ ءَ را بزگ کناں، بلوچ ءَ را بیوار کناں۔ نوں آئی کہ استیں اے سجہیں نعرہ زرتاں، دیما شو، مرچی کہ استیں ما شما گندگا ایں، ہنچو کہ یک ٹیمبے شروعات ءَ جماعت اسلامی ءَ کمو کمو نامی گران کو نا، مخلوق ءِ ری ایکشن اتک، مخلوق ءِ کہ استیں اعتراض اتکن دیما، احساسی بو، آ جماعت اسلامی ءِ نام ءِ سرا من مخلوق قبول نہ کن۔ جماعت اسلامی ءِ نام سیڑا کو، حق دو تحریک ءِ نام شروع کو، بلے ہنچو کہ ووٹی کٹ سیدھا کہ استیں شو جماعت اسلامی ءَ گا، نوں باقاعدہ ہمے ٹویٹ و ہمے پوسٹاں وت دئیگا ایں کہ جماعت اسلامی ءِ ممبر صوبائی اسمبلی، مطلب ای آئی کہ استیں رد دیگ ءِ کوشش اے۔ اور آئی حق دو تحریک ءِ پشت ءَ چیا وترا چیر دا، ہمے واسطہ کہ مخلوق منا پجہ میاری تا ما وتی منزل ءَ سر بہ باں۔ مرچی کہ استیں آ وتی منزل ءَ سر بوتا، نوں آ سیاست ءِ توکا گون انگوں۔ آ کہ استیں ہنچیں یک پوزیشنی انوں ہستیں کہ آ گوادر ءِ توکا یک اسٹیک ہولڈرے جوڑ بو۔ وتر اسٹیک ہولڈرے جوڑ چون کو؟ پہ دروگ، پہ پڈا، پہ کہ استیں فراڈ، پہ مخلوق ءِ رد دیگ، دگہ کہ استیں وڑ وڑیں نعرہانی دیما آرگ، ہما ہنچیں نعرہانی دیما آرگ کہ آ تئی ہم مسئلہ اے، منی ہم مسئلہ اے، منی برات اے، منی دروزتک اے، منی ناکوزتک اے، آ کہ استیں بالاچ اے، منظور اے، دلجان اے، درستانی مسئلہ اے۔ ہمے مسئلہانی سرا آئی کہ استیں وتی سیاست کو۔ نوں ہمے دابا اگاں تو ٹوٹل اوورآل سچویشن ءَ بچارے، بلوچ ءِ سیاست ءِ ہر پڑا اے چیز موجود انت۔ رد دیوکائی ءِ سسٹم ہست انت، ہر کہ کوشش ہمے کنگا انت کہ منی راز پاش مہ بی، من زانگ مہ باں، من پجارگ مہ باں۔ یکے کہ استیں ہمے نام ءَ کن کہ واجہ، پاد چکوکائی، یکے کہ پتہ نی پلانا، یکے کہ پلانا، یکے کہ پلانا، بلے مقصد ہمیش انت کہ اصل گپ دیما مئے، اصل گپ مخلوق ءَ سر مہ بی، مخلوق سرپد مہ بی کہ چی چی کہ استیں بوگا ایں و کجام ہما سبب آں، کجام ہما چیز آں کہ آ بلوچ ءِ اتحاد ءَ، بلوچ ءِ یکجہتی ءَ، بلوچ ءِ کہ استیں ہمپنتی ءَ دارگا ایں۔ اے مئے شمئے درستانی ذمہ داری ایں کہ ما شما اے چیزانی سرا گپ بکنیں، ما شما اے چیزانی سرا بجیڑیں، اے چیزانی سرا سوال چست بکنیں، مخلوق ءَ اکاؤنٹیبل بکنیں۔ مخلوق ءِ گورجیگاں بگرے یار، مئے مخلوقات خون دیگائیں، وتی جاناں دیگائیں۔ شما کستیں چار لیڈر نشتگے، وتی کستیں اناہانی توکا اور نہ لوٹے کستیں مخلوق ءِ مسئلہ دیما حل بباں، مخلوق ءِ کستیں ای مقصدے کہ گون انتش روگا ہاں، اشانی واسطہ ہزاراں مردم قربان بوتا، ہنگا قربان بوگا ہاں۔ پاکستان ءِ ٹارچر سیل پر انت چہ بلوچ ءَ کہ اودا کستیں اذیت برداشت کنگا ہاں، اودا کستیں وڑ وڑیں تکلیف برداشت کنگا ہاں، پہ مقصدی ءَ۔ او آ مقصد ہائی جیک کتا لہتیں فردا۔ آیا تو کستیں کئی کہ ناما بگر، کجام ہم لیڈرے کہ ناما بگر، اے سجیں مخلوقات کہ انچو وترا کوشارینگا ایں، وترا تکلیف کنگا ایں، وتی کستیں ساہاں دئیگا ایں، ہمے واسطہ کہ ہما لیڈرانی کستیں پشت بزتر بہ بی یا کستیں ہماہانی ذاتی چیز دیمروی بکناں یا نہ، قومی مسئلہانی سرا اے وتی چیزاں کنگا ایں۔ وقتے کہ قومی اے، گڑا اے درستانی ہون، اے درستانی قربانی، اے درستانی تکلیف مئیگ و شمئے سرا وام اں، قرض اں۔ و اے وامانی ادائیگی اگاں ہنوں ما اے کنیں و کننے، اگاں نہ کنیں، تاریخ اے واماں مارا گی۔ تاریخ توکا اے سجہیں چیز نوشتہ باں و آئی توکا تئی نام، منظوری نام، دلجانی نام، درستانی نام نوشتہ کنگ بی کہ اے وڑیں سچویشن ءِ توکا تئی کردار چی بوتا، دلجانی کردار چی بوتا، منظوری کردار چی بوتا۔ گڑا باید ہمیشیں کہ ما شما وقتے کہ ہبر کنیں، اوپن ہبر بہ بی، تچکیں اندازے ہبر بہ بی۔ اور لہتیں وقت استیں سنگتا ہمے چیز، یک چیے جوڑ کتا وتی واسطہ، شیلٹرے جوڑ کتا کہ واجہ اسپیسانی توکا و سبکیں اسپیسانی توکا و جنگیں اسپیسانی پتہ نہیں چونیں، ما اسپیسا نیائیں۔ اے بہانہ ہاں۔ اے چیئے بہانہ ہاں؟ تچگے بہانہ ہاں۔ اسپیسانی توکا سبکی ہا، اے گپا ما انکار نہ کناں۔ اسپیسانی توکا جیڑہ ہا، بلے اے جیڑہ ہم یک حسابی ءَ پلانٹ کتگاں۔ ہمے واسطہ پلانٹ کتگاں کہ ماحول ہنچو بہ بی کہ اے وڑیں نوبتی مئے کہ مارا یکے چہ اے ڈیمانڈ ءَ بکن کہ واجہ شمارا آئیگی، شمارا گپ جنگی، شمارا جواب دیگی۔ مطلب نون تو اندازہ بجاں، پاکستانی کہ استیں تو سیاست ءَ بچار، انچو کہ پاکستانی کہ استیں اشرفیہ کہ استیں، من صرف فوج ءَ نہ گوشاں، پاکستان ءَ یک طاقتوریں اشرفیہ یے ہا۔ آئی توکا بیوروکریٹ گونیں، آئی توکا سیاستدان گونیں، آئی توکا جج گونیں، آئی توکا جنرل گونیں، آئی توکا کہ استیں سیٹھ گونیں، آئی توکا سرمایہ دار گونیں۔ اے پوریں اشرفیہ کہ استیں، اے کسی دیما جواب دہ نہیں۔ ما پٹ و پول بکنیں، ما بچاریں وتی کش و کراں، پشت و دیما، آیا مارا ہنچیں یک مافیائے دیما نہ اوشتاتا کہ آ کسی دیما وترا جواب دہ سرپد نہ بی؟ باز مردم گوشی، واجہ گپ اسپیسانی تہا جنگی گپ نہ۔ مخلوق تئی مخلوق تو چون وتی اعتماد زورے؟ مطلب تئی کرا ہست دگہ طریقہ ای؟ ہمے اسپیسانی توکا پارٹیانی کہ استیں حوالہ ءَ تو کائے اسپیس جنے، اودا کہ استیں تو وتی کارکردگی بیان کنگ ءِ واسطہ، مخلوق ءِ دیما شوبازی کنگ ءِ واسطہ تو باقاعدہ اسپیس جنے، بلے چون کنے دگہ کس ءَ اسپیکر نہ زورے، وتی ہما مخصوصیں مردماں کارے، اسپیکر ءَ نادینے، وتی گپاں جنے، مخلوق ءِ کہ استیں گوشاں پر کنے، پشت ءَ ماندی روے۔ آیا اے ہمے سوشل میڈیا نہ انگو؟ اگہ نہ، آودا ہلاریں، ادا حرامیں۔ ہما بلوچی گپیں گوشی گولو حرامیں، بلے آپ اشکے ہلاریں۔ نو ما اگہ اے جمود ءَ ہمے وڑا دیمروی کنگ ءَ بلیں، مئے مسئلہ ہچبر نہ گیشاں۔ اے مسئلہانی سرا ہر بلوچ ءَ گپ کنگی ایں، ہرچ بلوچ ءَ سوال چست کنگی ایں۔ ما ساری ءَ کہ استیں ہمے گوشتہ بھئی، ادارہانی توکا سیاسی ورکر ہا، سیاسی ورکر ادارہانی توکا سوال کناں، ادارہانی توکا کہ استیں اعتراض کناں، تنقید کناں، ادارہ بدل باں۔ بلے سالاں سال کن، چنچو سال گوستہ، ہمے ادارہ مرچی ءَ تک، مرچی ءَ چہ کہ استیں 24 سال ایں۔ ما ہمے گوشیں کہ مئے کہ استیں تحریک 2000 ءَ چہ شروع بوتہ، 2000 ءَ چہ بگر تا مرچی 2024 ءَ، 24 سال گوستہ، اے ادارہانی توکا، ادارہانی ورکراں چی تبدیلی آورتہ؟ اگاں ادارہانی ورکر 24 سال ءَ تبدیلی اش آورت کت نہ کتہ، فیل بوتگاں، اشی مطلب اشیں کہ آ ادارہانی توکا ورکر نی، سیاسی بتک بلکیں ہا، بلے ورکر نی، ورکر کہ بہ بی، آ ضرور کستیں وتی پارٹی ءَ، وتی ادارہ ءَ، وتی لیڈرشپ ءَ اے چیز ءِ سر مجبور کن کہ راہے بکشی، راہے ببری۔ اے وڑیں ودگ ودگیں سچویشن ءَ بالاچ جان تئی دست چست ایں، من ترا ساری ءَ گوں مئے دپ کہ پچ بی گڑا تئی کرا ٹیم میم بے بازیں قید و بنداں چہ آجو بوگ لوٹی ترا۔ کمکے صبر کن، من وتی گپ ءَ کوشش کناں کہ جلدی ہلاس بکناں۔ من زاناں تئی کرا اے وہد انت تو جلدی روگ لوٹے۔ نو اے ودگ ودگیں سچویشن ءِ توکا، اے بد اعتمادیں ماحول ءِ توکا، اے سیاسی کہ استیں پرشت و پروشیں ماحول ءِ توکا، اے کہ استیں گارنٹی ءَ ہر کس منی کرا زوری، من لکھاں دیانے کہ بلوچ ءِ آزادی دروگے۔ اے وڑیں سچویشن ءِ توکا بلوچ ءِ آزادی دروگے۔ اگاں بلوچ آزاد بوت ہم، پاکستان وتی موت ءَ ہم مرت، بلوچ وت موت ءَ ہنچو بمڑی کہ آئی ءِ کہ استیں حساب شمے کرا نہ بی۔ مطلب، اے وڑیں دنیا ءِ توکا مثال سک بازاں۔ خانہ جنگی، سول وار، فلانا، اے دگر، آ دگر۔ اے سجہیں چیزاں چہ تو ترا چون بچارنے تا وقتے کہ تو وتی کہ استیں سیاسی ہما چیا یک جاگہ نہ کنے، قوت ءَ یک جاگہ نہ کنے۔ تئی سیاسی قوت یک نیمگے، تئی مسلح قوت یک نیمگے۔ ادا و دو کہ استیں بلاہیں تفریق تئی ادا۔ پدا چودا چہ بعد تئی سیاسی قوتانی توکا ہم مختلفیں کہ استیں فیکشنز ہستاں، مختلفیں کہ استیں گروہ ہستاں کہ آ یکے دومی ءَ گوں نندگ ءَ تیار نہ آں۔ ہمے وڑا کہ استیں تئی مسلح سچویشن ہم ہمے وڑا انت۔ ما بازیں چیزانی سرا وترا رد دیگ ءِ کوشش ءَ کنیں، واجہ پلانی، واجہ پلانی، من نام نہ گراں کہ بازیں سنگت بلکیں ایشی ءَ چہ مائنڈ کن، بلے ما ایشانی سرا فی الحال وترا رد دیگ ءَ ایں۔ تا وقتے کہ اے تنظیم سینٹرل کمانڈ، یک استیں کمانڈ ءِ چیرا نیایاں، یک استیں لیڈرشپ ءِ چیرا نیایاں، آ وقت ءَ تک اے سجہیں الائنس و امبریلا و فلانا و فلانا، اے درست دروگاں۔ اے ہما کہ استیں رد دیگ ءِ لہتیں پیٹرن آں، ایشی توکا ہچ دو رائے نی۔ ما کہ استیں ہرچ سنگتے کہ استیں، آ کمکے چیزانی سرا وتی یک شریں نگاہے بداری، کمکے دنیا ءِ آدگہ اے وڑیں سچویشن کہ گوستگاں قومانی سرا، بلوچ واحدیں قوم نہ انت کہ اے سچویشن ءَ گوں دچاریں۔ بلوچ ءَ چہ علاوہ بازیں دگہ قومے ہم ہمے سچویشن ءِ توکا گوستا، وتی راہی کشتا یا گڑا گار و گم بوتا۔ دوئیں کہ استیں آپشن تئی کرا موجود آں۔ نوں سجہیں سنگت کہ ہستاں، آ اے چیزانی سرا پٹ و پول بکناں، کمکے کہ استیں وتی معلوماتانی توکا اضافہ بکناں و وتارا کہ استیں اے چیزے واسطہ تیار بکناں کہ اگاں لیڈرے آ کہ استیں تئی قومی مفادانی مطابقا یا قومی کہ استیں ضرورتانی مطابقا چیزاں دیما برگا نہ ایں، تو کہ استیں باز کوشش کنگا ئے، آئی ءَ چہ باوجود ہم چیز ٹہگا نہ آں، بلوچ قومی مفاد ءَ را اولیت دیگ بوگا نہ ایں، باید ہمیشیں کہ آ لیڈرے ہر چیزے آئسولیٹ بہ بی۔ آ ارریلیونٹ کنگ بہ بی۔ ارریلیونٹ کنگ ءِ کئی کسیں ذمہ داری ایں؟ عام ورکر ءِ ذمہ داری ایں۔ عام ورکر اے کار ءَ کت کن، عام ورکر کئے ایں؟ بالاچ ایں، منظور ایں، دلجان ایں، عارف ایں، میران ایں، ناکو ایں، عام ورکر ہمیش آں۔ گڑا ایشی ءَ چہ اے ثابت بی کہ اے بلوچ ءِ ہر یک فردے مرچیگیں حالتانی ذمہ دار ایں۔ ما کہ استیں گوشیں لیڈراناں بد و رد کنیں، پشتاں مان دیں رویں، ما گوشیں مئے پرز ادا بو۔ بلے ایشی ءِ ہر یک فرد ایشی ءِ ذمہ دار ایں و ہر کس کہ اے سیاست ءِ توکا وڑے نہ وڑے گون ایں گوں۔ آ اگاں کہ استیں پارٹی ءِ ممبر ایں یا ممبر نہ ایں، آ ایشی ءِ کہ استیں توکا برابر ءِ شریک ایں۔ گناہگار ایں گوں۔ اگاں باندا کہ استیں بلوچ ءَ نقصے بو، گڑا اے نقص ءِ دئیگ ءِ توکا بالاچی ہم دست مان ایں گوں، منظوری ہم دست مان ایں گوں، دلجانی ہم دست مان ایں گوں۔ گڑا ما کہ استیں کوشش ہمے بکنیں کہ اے نقص ءِ توکا وتی دستاں مان مکنیں و ہما وقت ءَ مئے دست مان نہ بی، ہما وقت ءَ کہ ما تچکیں اندازی ءَ کسی آسرا ءَ نہ کنیں، ریا رو نہ کنیں، بالاچ کہ استیں دلگران بی، منظور زہر بی، پلانی منی سنگتے، پلانی منی سیادے، پلانی چشیں، پلانی آہیں، غلط غلطیں۔ آئی ءَ لیڈرے کنگا ایں، یا آئی ءَ را ورکرے کنگا ایں، یا آئی ءَ را براتے، سیادے، وارثے، سنگتے، ہر کس کہ کنگا ایں، آ غلط ایں۔ آئی ءِ توکا ہچ جسٹیفیکیشن نی، و جسٹیفیکیشن بایدیں مبی۔ مئے کہ استیں اکاؤنٹیبلٹی سکیں بے رحمیں اکاؤنٹیبلٹی بہ بی، پرچا کہ ما گپ کنیں سروائیول ءِ گا، بقا ءِ گا۔ وقتی کہ تئی سوال اتک بقایا سر بو، اشی مطلب اش کہ تو سکیں خطرناکیں سچویشن یے توکا ئے۔ تئی کہ استیں پاکستان ءِ آئی ہم بقائے مسئلہ ایں، بلے آ گوشی منی مسئلہ صرف اکنامی ایں، باقی منی سجیں مسئلہ حل ایں۔ بلے بلوچ ءِ مسئلہ اکنامی نہ ایں، بلوچ ءِ جیڑہ یکے نہ ایں۔ بلوچ ءِ سچویشن ہمائیں، ہپت کنے ہشت گاریں، ہشت کنے نہ گاریں۔ اے ہپت و ہشت و نہ ءِ توکا آستی آستی ءَ بلوچ ہمے وڑا گار بوان بی۔ اگاں ما کہ استیں لوٹیں، پہ دل و صدق لوٹیں، مخلصی ءَ گوں لوٹیں کہ ما کہ استیں بلوچ ءَ را چہ اے خط گار بوگ ءِ سچویشن ءَ چہ برکینیں، گڑا اودا مئے شمئے درستانی ذمہ داری جوڑ بی کہ ما شما کہ استیں وتی کردار ادا بکنیں۔ من بالاچ سک باز گپ جاں، منا ببخش، من تئی ٹیم بو، ترا روگی ءَ بلکیں، بلے تو کہ بلوچ یونائٹ فار سروائیول، گڑا ایشی توکا کہ استیں چدو گیشتر گپ بوت کت کن، بلے من وتی لحاظ ءَ کنگ ءَ آیاں۔ منتواراں۔ جی، سلامت بات ئے، تو ہچ وڑا معاف کنگ نہ بے واللہ۔ باز منتوار تئی، سلامت بات ئے۔ شمئے درائیں سنگتانی باز باز منتوار۔ منی ٹیم سک باز شت، من شمارا چہ پہلی لوٹاں۔ سنگت سمیر، تو من ریکویسٹ داتا، من تئی ریکویسٹ ءَ گندگا اوں، بلے من پہلی لوٹاں کہ من کرا انچو وہد نیستیں کہ من اے دیوان ءَ دیما برت بکناں۔ و سلامت بات ئے۔ باقی منظور حمل، تئی باز باز منتوار کہ تو اتکے ادا، باز جوانیں سرپدی دات۔ ما جہد کنیں کہ دیمترا اگاں ما چشیں دیوانے ایر کت گڑا ما انشاءاللہ مختلف سرحالانی سرا زانشتی، لبزانکی و باقی سیاسی سرحالانی سرا دیوان ایر کنیں۔ اگاں مئے کرا وہد بی، ما امید کنیں کہ شما درائیں سنگت کائے و مارا سرپدی دیئے۔ ما امید کناں سنگت سمیر تو ناراض نہ بئے پرے گپا، چی واسطہ کہ من کرا وہد جند نہیں ہوا۔ سلامت بات ئے، پہلی لوٹاں شمارا چہ، منتوار۔